راڻيپور مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر قربان علي ميمڻ موجب راڻيپور ٽول پلازا لڳ ڳوٺ علي آباد وساڻ ۾ ٽالر جو موٽرسائيڪل کي ٽڪر، ڪنوار سس سميت فوت، لاش اسپتال منتقل، لاش ڳوٺ احمد پور پهچڻ تي ڪهرام مچي ويو، ڪنوار جو مڙس فرزند گوندل کي بيهوشي جا دورا، راڻيپور پوليس ٽالر سميت ڊرائيور کي گرفتار ڪري ورتو، ڪنوار جو مڙس محفوظ رهيو. ڪيس داخل نه ٿي سگهيو. تفصيل موجب راڻيپور ٽول پلازا لڳ ڳوٺ علي آباد وساڻ وٽ قومي شاهراهه تي ٽالر جو موٽرسائيڪل کي ٽڪر، ڪنوار سهڻي گوندل، سس حميده گوندل سميت موقعي تي چيڀاٽجي فوت ٿي ويون. ڪنوار سهڻي گوندل جو مڙس فرزند گوندل محفوظ رهيو. ٻنهي عورتن جا لاش ڳوٺاڻن جي مدد سان راڻيپور پوليس لاشن کي راڻيپور اسپتال منتقل ڪيو. لاش پير ڳوٺ لڳ ڳوٺ احمد پور پهچڻ تي ڪهرام مچي ويو، راڻيپور پوليس ڊرائيور کي گرفتار ڪري ورتو، واقعي جو ڪيس داخل نه ٿي سگهيو آهي.